ئاندىن مەنمۇ بىر-بىرلەپ ئۆچ ئېلىشقا باشلىدىم. بىرسىنىڭ دۆۋىلەپ قويغان پاخاللىرىغا ئوت قويۇۋەتسەم، يەنە بىرسىنىڭ ئېتىزىغا بېرىپ كەتمەن تاغىرىنى تاپالمايدىغان يەرلەرگە تىقىپ قويسام، يەنە بەزىلىرىنىڭ ھارۋىسىنىڭ يېلىنى چىقىرىۋەتتىم. شۇنداق قىلىپ، ھەممىسىدىن بىر قېتىمدىن ئۆچ ئېلىپ چىقتىم. ئاتا-ئانىلىرى شۇنداق قورقۇتۇپ تۇرسىمۇ، بالىلار مەن بىلەن بىللە ئويناشتىن يالتايمىدى. قورقۇتقاندا بىر نەچچە كۈن گەپ ئاڭلىغاندەك قىلغىنى بىلەن، مېنىڭ قىپ يۈرگەن كەپسىزلىكىمنى كۆرسە كۈلۈپ تىل قىپ قالاتتى. ھەم ئۆزىمۇ تۇيماي يەنە ماڭا قوشۇلاتتى. مەن 9 ياشلارغا كىرگەندە مەھەللىمىزدىكى كەنت كومىتېتىغا بىر نەچچە مۇئەللىم كەلدى ھەمدە مەكتەپكە بالا خەتلەيمىز دەپ نەچچە كۈن ئۆيمۇ-ئۆي كىرىپ يۈرۈپ، مەن دېمەتلىك بالىلارنىڭ ھەممىسىنى كەنت كومىتېتىغا يىغىۋېلىپ دەرس ئۆتۈشكە باشلىدى. ئۇ چاغلاردا بىزگە ئۇيغۇر تىلى بىلەن ھېسابلا ئۆتەتتى. مەندىن كىچىكلەرمۇ، 1-2 ياش چوڭلارمۇ بار بولۇپ، بىزنى ئىككى سىنىپقا بۆلۈپ، ئۈچ مۇئەللىم نۆۋەتلىشىپ دەرس بېرىشكە باشلىدى. مەن سىنىپ بويىچە دەرسلەردە ھەممىدىن ياخشى ئىدىم. شۇ جەرياندا كەنت كومىتېتىغا يېقىن بىر يەرگە مەكتەپ سېلىندى. يىل ئاتلاپ ساۋادىمىزمۇ چىقىپ قالدى. خەت ساۋاتى بولسا بەكلا ياخشى بولىدىكەن. باشتا مېنى مەكتەپكە خەتلەيدىغان چاغدا ئانام ئوقۇماي ئېتىز ئىشلىرىغا ياردەملەشسۇن دەپ تۇرۇۋالدى. بىراق دادام ھازىرقى كەنت كادىرلىرىنىڭ ھەمدە مۇئەللىملەرنىڭ ساۋاتلىق ئىكەنلىكىنى، ساۋاتلىق بولسا جىق ئىشلارنى قىلغىلى بولىدىغانلىقىنى، مېنىڭمۇ ياخشى ئوقۇپ، كېيىنچە كەنت كادىرى بولىدىغانلىقىمنى، ئۇ چاغدا ئۆزلىرىدەك نامرات ئۆتمەيدىغانلىقىمنى ئېيتىپ، ئانامنى قايىل قىلدى. گەپ شۇنداق بولدى. مەن ساۋاتلىق بولۇپ قالدىم. يېشىمىزمۇ چوڭىيىپ بارماقتا ئىدى. 3 يىل ئوقۇدۇق. بۇ جەرياندا كەپسىزلىكىمنى تاشلىماقتا يوق، مەھەللىدىكى ئۇچىغا چىققان ئالىقاپقا ئايلاندىم. تۇنجى يىللىققا چىققان ۋاقتىمىزدا دادام ھاشاردىن كەلمەيدىغان، ئانام ئېتىز ئىشىدىن بوشىنالمايدىغان بولۇپ قالدى. ئىككى سىڭلىم بىلەن بەش قوي، بىر ئېشەككە قاراشمۇ ئانامنىڭ زىممىسىدە ئىدى. ئانام بىچارە يالغۇز يېتىشىپ بولالماي ھالىدىن كېتىپ باراتتى. شۇڭا مەكتەپتىن چىقىۋېلىپ، ئۆيدە ئېتىز-ئېرىق ئىشلىرىغا ياردەملەشتىم. ئۇ ۋاقىتلار مائارىپنى ھازىرقىدەك چىڭ تۇتمايتتى. داداممۇ ساۋادىڭ چىققاندىن كېيىن بولدى دېدى. شۇنداق قىلىپ ئوقۇش ھاياتىم ئاخىرلاشتى. 17 ياش ۋاقىتلىرىم بولسا كېرەك. مەھەللىمىزدىكى نۇرۇنسا ئىسىملىك بىر قىز كۆزۈمگە ئىسسىق كۆرۈنىدىغان بولۇپ قالدى. بۇ قىز كەنت سېكرېتارىمىزنىڭ قىزى بولۇپ، ئۇمۇ نەچچە يىل مەكتەپتە ئوقۇپ، كېيىن گىلەم توقۇيدىكەنمەن دەپ مەكتەپتىن چىقىۋالغان ئىدى. ئوقۇۋاتقان چاغلىرىمىزدا بەك بىلىنمەپتىكەن. لېكىن مەكتەپتىن چىققاندىن كېيىن يولدا ئۇچرىشىپ قالساقمۇ ئۇنىڭغا ئالاھىدە قارايدىغان، توغرىراقىنى دېگەندە، يۈرىكىم ئوڭ-تەتۈر سالىدىغان بولۇپ قالدى. يامان يېرى، بۇ قىزنىڭ دادىسى سېكرېتار. ئانامغا دەسلەپ لايىق چىققان كىشى مىجىت ئاخۇن، يەنى سادىر ئاخۇننىڭ كەنجى ئوغلى مىجىت شۇ ئىدى. مىجىت سېكرېتارنىڭ ئۈچ قىزى بار ئىدى. دادام ئانامنى تارتىۋالغاندىن كېيىن ئەلەمگە چىدىماي ئالغان خوتۇنى ئۇنىڭغا ئارقا-ئارقىدىن ئۈچ قىز تۇغۇپ بەرگەن بولۇپ، چوڭ قىزى زەينەپ مەندىن 1 ياش كىچىك. چوڭىدىن كېيىن يىل ئاتلىماي تۇغۇلغان ئىككىنچى قىزى نۇرۇنسا مەندىن 2 ياش كىچىك ئىدى. ئەڭ كىچىكى ئىززەتنىسا 5 ياشتا بولۇپ، نۇرۇنسانىڭ سايىسىدەك نەگىلا بارسا ئاچىسىنىڭ كەينىدىن ئەگىشىپلا يۈرەتتى. نۇرۇنسا چىرايلىق ھەم شوخ قىز ئىدى. مېنى يىراقتىن كۆرسە، ۋىللىدە قىزىرىپ يەرگە قاراپ ئۆتۈپ كېتەتتى. مەنمۇ ئۇنى مېنى ياقتۇرىدۇ دەپ ئويلايتتىم. شۇنىڭ بىلەن كەچلىرى ئۇ سۇغا چىقىدىغان ئېرىق بويىدا ياكى ئەتىگەنلىككە ئوت ئالغىلى بارىدىغان ئېتىز يولىدا ئاتايىتىن ئۇنى ساقلاپ تۇراتتىم. ھەمدە ئۇ كەلگەن ھامان ھىجىيىپ، كۆزىنىڭ ئىچىگە قادىلىپ بىر قاراۋالغاندىن كېيىن ھېچ ئىش بولمىغاندەك ئۆتۈپ كېتەتتىم. كېيىنچە جۈرئەتكە كېلىپ، بىرەر ئېغىز چاقچاقمۇ قىپ قويىدىغان بولدۇم. بىر كۈنى پۇرسەت پىشىپ يېتىلدى دەپ ئويلىدىممۇ، قاملاشتۇرۇپ سالام خەتتىن بىرنى يازدىم. خەتنىڭ ئاخىرىدا، ئەگەر ماڭا كۆڭلىڭىز بولسا، ئۆيىڭىزنىڭ كەينىدىكى چوڭ جىگدە تۈۋىگە چىقىڭ. شۇنىڭدا مەن سىزنى ماقۇل بوپتۇ دەپ بىلىمەن. ئەگەر چىقماي قالسىڭىز، كۆڭلۈمنى قوبۇل قىلمايدىكەن، ماڭا كۆڭلى يوقكەن دەپ بىلىمەن. شۇنى ئۇنتۇپ قالماڭ. سىز بىلەن توي قىلىپ، قەدىناس ھەمراھلاردىن بوپ قالغۇم بار، سىزنى ساقلايمەن دەپ يازغان ئىدىم. پىلانىمدا ئۇ ئوت ئالغىلى چىققاندا ئاستا تۇتقۇزۇپ قويۇپ، كېتىپ قالارمەن دەپ ئويلىغان ئىدىم. بىراق ئۇ كۈنى ئوت ئالغىلى نۇرۇنسا چىقماي، ئاچىسى زەينەپ چىقتى. بوپتۇ دەپ كەچ بولۇشىنى ساقلىدىم. ئەمما كەچتە سۇغىمۇ زەينەپ چىقتى. ئامالسىز ئۇلارنىڭ ئۆيىنىڭ ئەتراپىدا ئايلىنىپ يۈردۈم. بىر چاغ بولغاندا ھويلىدىن پوتلىسىنى ئېقىتىپ كىچىك سىڭلىسى ئىززەتنىسا چىقتى. كاللامغا بىر ئەقىل كەلدى. مەن ئىززەتنىسانى چاقىرىۋېلىپ، خەتنى ئۇنىڭغا تۇتقۇزدۇم ۋە ھېچكىمگە كۆرسەتمەي، نۇرۇنسا ئاچىسىغا بېرىپ قويۇشنى تاپىلاپ كىرگۈزۈۋەتتىم. يولدا ماڭغاچ، ئالەمچە تاتلىق خىياللارنى سۈرۈپ، تويۇمنى قىلىپ، نەچچە بالىنىڭ دادىسىمۇ بوپ كەتتىم تېخى. ئەتىدىكى ئىشلارنىڭ قانداق بولىدىغانلىقىنى پەرەز قىلىپ، تولا ئويلاپ، نۇرۇنسانىڭ ماڭا نېمە دەيدىغانلىقىنى خىيالەن كۆز ئالدىمغا كەلتۈرۈپ، ھەر خىل قىياسلارنى قىلىپ دېگەندەك، بىر كېچىلىك ئۇيقۇمنى ھارام قىلىپ، ئاران دېگەندە تاڭنى ئاتقۇزدۇم. ئادەتتە ئۆھھۆ دەپ بولغۇچە كەچ بولىدىغان كۈن بۈگۈن ئەجەب تەستە كەچ بولدى دەيمەن. كۈن قايرىلغىلى ئۇنايدىغاندەك قىلمايتتى. ۋاقىتمۇ بېزەڭلىك قىلىپ ھېچ ئالدىغا ماڭمايۋاتاتتى. ئاسمانغا تولا قاش ئېتىپ، ئاخىرى كەچنىمۇ قىلدىم. خەتتە دەپ قويغىنىم بويىچە ئۇلارنىڭ ئۆيىنىڭ كەينىدىكى چوڭ جىگدە دەرىخى تۈۋىگە چىقىپ ساقلاپ تۇردۇم. بىرەرسىنى كۆرۈپ قالامدىكىن دەپ ئەنسىرىمىسەم تېخى. نۇرۇنسانىڭ چىقمىقىدىن قاراپ جىلە بولمىساق تېخى. ئىچىمدىكى ئالا توپىلاڭلارنى بېسىقتۇرالماي تۇرغىنىمدا يېنىك شىۋىرلاپ يېنىمدا بىر گەۋدە پەيدا بولدى. شۇنداق قارىسام، بۇ گەۋدە نۇرۇنسا ئەمەس، ئۇنىڭ ئاچىسى زەينەپ ئىدى. ئۇ ئاستا يېنىمغا كېلىپ، ماڭا قاراپ پىسسىڭڭىدە كۈلدى. مەن نېمە بولغانلىقىنى ئاڭقىرالماي ھودۇقۇپ كەتتىم. مەن تېخى ئۇنى بىرەر ئىش بىلەن بۇ تەرەپلەرگە ئۆتكەن بولسا، مېنى كۆرۈپ سالام قىلغۇسى كەلدى بولغاي دەپ ئويلاپتىمەن. بىراق ئۇ تۇلۇمدىن توقماق چىققاندەك قىلىپ، كۆڭلى بار ئادەم بالدۇرراق گەپ قىلمامدۇ؟ ئۆيدىكىلەر بىرسىگە ماقۇللۇق بېرىپ بولدى. ئەمدى ئۇلارنى ئۆزىڭىز ياندۇرۇڭ. ئەسكى، مېنىڭغۇ ئۇ بالىغا تەگكۈم يوق. باشتىراق ئەلچى كىرگۈزسىڭىز، شۇ ئىشلارمۇ يوق. دەپ ماڭا دومسايغاچ كۈلدى. مەن خاتا كۆرۈۋالدىممۇ يا دەپ سىنچىلاپ قارىدىم. ئەمما خاتا ئەمەس ئىدى. ئالدىمدا ھەقىقەتەن زەينەپ تۇراتتى. قورقۇپ كەتتىم. چېكەمدىن پۇررىدە تەر چىقىپ كەتتى. سىز نېمە دەۋاتىسىز؟ قانداق گەپ بولۇپ كەتتى بۇ؟ ھېلىقى سىز دېگەن گەپلەرچۇ؟ مەنغۇ خالايتتىم. شۇ سىز گەپ قىلماي. نېمىنى خالايتتىڭىز؟ نېمانداق ئېغى بىلەن بېغى يوقلا بىر گەپلەرنى قىلىسىز-ھە، زەينەپخان؟ دېدىم ئۇنىڭ كۈلكە يېغىپ تۇرغان كۆزلىرىدىن ئۆزۈمنى قاچۇرۇپ. ماڭا يازغان خېتىڭىزنى ئوقۇدۇم. بەك، بەك. نېمە بەك، بەك؟ گېپىڭىزنى چۈشەنمىدىم مەن. شۇ خىجىل بولىدىكەن ئادەم. مەنمۇ سىزگە ئوخشاش خەت يېزىپلا دەيمۇ يا؟ خەت يېزىش كەتمەيدۇ، قانداق گەپ بولسا دەۋەرمەمسىز؟ ئۇنىڭ گەپلىرىنى ئاڭلاپ كاللام قوچىلىپلا كەتتى. گەپ كوچىلاش مەقسىتىدە شۇنداق دېدىم. شۇ، شۇ بەك خۇش بولدۇم. دادام بىلەن ئانامنىڭ نېمە دەيدىغانلىقىنى بىلمەيمەن تېخى. زەينەپ پۇتىنىڭ ئۇچىدا يەر جىجاپ قىزىرىپ تۇرۇپ شۇلارنى دېدى. مەن يەنىلا ئاڭقىرالمىدىم. ئەمما ئىشتىن چاتاق چىققانلىقى ئېنىق ئىدى. قايسى چاغدا ئېتىزلىقىمىزنىڭ يېنىدا ئۆيى بار ئەمەت ئاكام موزدۇز ھويلىسىدا ئۆتۈك مىخلاپ ئولتۇرۇپ، چوڭ قىزىڭنى بەرمىسەڭ، كىچىك قاش ئاتىدۇ، دەپ ناخشا توۋلىغان ئىدى. بۇ گەپ قىزىق تۇيۇلۇپ كېتىپ، تالاي زامانغىچە ھەجىلەپ كۈلۈپ يۈرگىنىم ئېسىمدە. بىراق مېنىڭ ئىشلىرىم بۇنداق بولسا بولمايتتى. يەنە كېلىپ كىچىكىگە ئاتقان قاشنىڭ چوڭىغا تېگىپ كەتكىنى نېمىسى ئەمدى؟ سىز بىر ئۇققۇدەك گەپ قىلسىڭىز پوككىدە چۈشۈپ ئۆلۈپ كېتەرسىزمۇ؟ يا نېمە دېمەكچى ئىكەنلىكىڭىزنى بىلگىلى بولمىدى. يا بىر گەپ قىلالمايلا ئۆتۈپ كەتمىدىڭىز. غەلىتە قىلىقىڭىز باركەن جۇما. مېنى خاتا تونۇپ قالدىڭىزمۇ يا؟ مەن قاسىم ئاخۇن تۆگىنىڭ ئوغلى ياسىن قاسىم بولىمەن جۇمۇ، دېدىم مەن سەل تېرىكىپ. شۇ بىلىپ گەپ قىلىۋاتىمەنغۇ. زەينەپ تېخىچە نازلىنىپ ھىجىيىپ تۇراتتى. قارىغاندا ئۇ مېنى چاقچاق قىلىپ قەستەن گەپكە سېلىۋاتىدۇ دەپ ئويلاپ قالغاندەك قىلاتتى. تۈنۈگۈن ئاخشام ئىززەتنىسادىن خەت كىرگۈزۈپتىكەنسىز. ئوقۇپ بەك خۇشال بولۇپ كەتتىم. شۇنىڭ بىلەن خۇشلۇقتا بىر كېچە ئۇخلىيالماي خەتنى قۇچاقلاپ يېتىپ خىيال سۈرۈپ چىقتىم. سىزنىمۇ بوش چاغلىغىلى بولمايدىكەن. ئۇنداق ئەمەستۇ. مەن سىزگە نەدە خەت كىرگۈزىمەن؟ تىلىم كالۋالىشىپ گەپكىمۇ كەلمەيتتى. راست گەپنى قىلسام قورققان ئىدىم. خىيالىمدىن كەچمىگەن ئويلار كەچتى. ئىززەتنىسا ئاچىسىغا بەرگەن خەتنى نۇرنىسادىن بۇرۇن كۆرۈپ قالدىمۇ يا؟ دەپ ئويلىدىم ئىچىمدە. ياكى زەينەپ نۇرنىسانىڭ قولىدىن خەتنى تارتىۋېلىپ، گەپنى ئۆزىنىڭ قىلىۋالماقچىمىدى؟ چوقۇم بىر گەپ بار. يا بولمىسا ماۋۇ ئىككى جىن بىرلىشىپ مېنى سىناپ بېقىۋاتىدۇ. شۇلارنى ئويلاپ سەل ئۆزۈمگە كەلدىم. ۋىيەي، تولا ساختىپەزلىك قىلماڭ-ە. تور تونۇش دېگەن بىز قىزلارنىڭ ئىشى. كۆڭلى زار قىلىپ خەتنى يېزىڭ دېسە بىر ئوبدان يازىسىز. ئەمدى ئىگە بولمايۋاتقىنىنى قاراڭ. قىزىقچى بولۇپ قاپسىز جۇمۇ. مەكتەپتىن چىققاندىن بېرى قولۇمغا دەپتەر-قەلەم ئېلىپ باقمىغىنى خېلى ئۇزۇن بولدى. نەدە يۈرۈپ سىزگە خەت يازىمەن مەن؟ توۋا. قىز پەرۋايىمدا يوق، شۇنداق دېگىنىمدىن سەل ئېسىنى يىغدى بولغاي، كۆزۈمنىڭ ئىچىگە قادىلىپ تۇرۇپ. تولا چاقچاق قىلماڭ-ە. ئىززەتنىسادىن كىرگۈزگەن خەتنى مەن يازمىدىم دېمەيدىغانسىز؟ دېدى ئۇ. تۇرۇپلا خىجىل بولۇپ كەتتىم. لېكىن زادى نېمە ئىش بولغانلىقىنى بىلمىسەم بولمايتتى. شۇڭا، ھە، ئىززەتنىسا خەتنى سىزگە بەردىما؟ دەپ سورىدىم. ھەئە. دېدى زەينەپ ئەلەم بىلەن بېشىنى لىڭشىتىپ. ياسىن ئاكام بۇنى ساڭا بەردى. دەپ ئەكىرىپتىكەن، ھويلىدا دادام بار ئىدى، كۆرۈپ قالغىنى تاس قالدى. ئاران دېگەندە قولىدىن ئېلىپ، قوينۇمغا تىقىۋالدىم. شۇ خەت قېنى؟ دېدىم مەن زەينەپنىڭ گېپىنىڭ بېلىگە تېپىپ. ئېلىڭە، مەن بىر كۆرۈپ باقاي. نېمە دەيسىز؟ زەينەپ چەكچەيدى. مەن سىزگە خەت يازمىدىم دېمەكچىما؟ بۇ قانداق ئىش ئەمسە؟ ئىززەتنىسا ماڭا يالغان گەپ قىلدىمۇ يا؟ مەسىلە ئايدىڭ بولدى. ئىززەتنىسا دېگەن كۆك پوتلا نۇرنىساغا كىرگۈزگەن خەتنى چوڭ ئاچىسى زەينەپكە بېرىپ قويغان ئىدى. ئىسمىنى خاتا ئاڭلىغانمىدۇ ياكى قايسىغا بەرسەم ئوخشاش دەپ ئويلاپ قالغانمىدۇ، كىچىك بالىنىڭ زادى كىچىكلىكى بار-دە. ھەي توۋا، قاراپ تۇرۇپ ئۆزۈمگە ئىش تاپتىممۇ ئەمدى؟ ئۆزۈمگىمۇ ئاز، ئەتىسىگىچە تەخىر قىلىپ، خەتنى نۇرۇنىساغا ئۆز قولۇم بىلەن بەرگەن بولسام، مۇشۇ ئىش يوق. ياق، ياق، مەن شۇ خەتنى كۆرگۈم بار، يىرتىۋەتمەي ئەكىرىپ بەرگەنمىكىن دەپ، مەنمۇ شۇ ئۆيىڭىزدىكىلەردىن ئەنسىرەپ، مىڭ مۇشەققەتتە كىرگۈزۈپ، يۈزۈمنى قېلىن قىلىپ يالغان ئېيتتىم. زەينەپ سەل پەس كويغا چۈشتى بولغاي، يېقىملىق كۈلۈمسىرەپ، پاختىلىق جىلىتكىسىنىڭ يانچۇقىدىكى خەتنى ئاستا چىقاردى. ياق، يىرتىۋەتمەپتۇ. مانا، يانچۇقۇمدا بار. ھاۋا ئۇنچە سوغۇق بولمىسىمۇ، ئۇنىڭ قوللىرى تىترەۋاتقاندەك قىلاتتى. ئۇ خەتنى ئېلىشى ھامان چاققانلىق بىلەن كاپ قىپلا قولىدىن تارتىۋالدىم. ئۇنىڭ رەڭگىرويى ئۆچۈپلا كەتتى. ھەيران قالغان ھالدا دومسايدى. نېمە بۇلاڭچىدەك تارتىپ يۈرىدىغاندۇ؟ سىز ماڭا بەرگەندىن كېيىن مېنىڭ بولدى. مەن بەرگەندىن كېيىن ئاندىن ئالسىڭىز بولىدۇ ئەمدى. ئۇنىڭ ماڭا ئەركىلەۋاتقانلىقىنى سەزدىم. بىراق ئۇنى ئەركىسىگە قويسام بولمايتتى. كىچىك قىزغا كۆڭلۈم تۇرسا، چوڭىنى قاش ئاتقۇزۇپ يۈرسەم قانداق بولىدۇ؟ زەينەپنىڭ ئىپادىسىدىن قارىغاندا، ئۇمۇ ماڭا خىيال تارتىپ قالغاندەك قىلاتتى. لېكىن بۇ مۇمكىن ئەمەس ئىدى. ھېلىمۇ باشقىلار بىلىپ بولغۇچە يۈزلەشكىنىمىز ئوبدان بولدى. ياخشى يېرى، ماۋۇ قاپاق كاللام ئىشلەپ قېلىپ، بىر ئاماللارنى قىلىپ خەتنى ئېلىۋالدىم. بولمىسا، خەتنى سىزگە يازمىغان دېسەم، سەتچىلىكتىن بىرسى مەيدانغا چىقاتتى-دە. ئاچا-سىڭىل ئىككىلىسىگە سەت كۆرۈنۈپ قالاتتىم. ئەمدى تۆگە كۆردۈڭمۇ دېسە، ياق دەپلا قۇتۇلىمەن. خەت دېسە نەدە دەيدىغان گەپ. ئىسپاتى بولمىغاندىن كېيىن ھېچنېمە قىلالمايدۇ. نىشان يەنىلا نۇرۇنسا. مەن خەتنى ئېچىپ بىر قۇر قارىۋەتكەندىن كېيىن يەنە ئۆز جايى بىلەن قاتلاپ پاختىلىق چاپىنىمنىڭ قويۇن يانچۇقىغا ساپ قويدۇم. ئەمدى قاراڭ، دېدىم قولۇمنى ئىششىقلاپ ھۈجىيىپ تۇرۇپ. مەن خەتنى سىزگە يازمىغان. باشقا بىر قىزغا يازغان خەت ئىدى دەڭە. بەرگىلى ۋاقىت چىقماي يانچۇقۇمدا تۇرۇپ قاپتىكەن. كونىراپمۇ قاپتۇ. بۇ خەتنى تاشلىۋېتىپ، كۆڭلۈم چۈشكەن ئۇ قىزغا باشقىدىن خەت يازاي دەپ ئويلىغانتىم. تۈنۈگۈن كەچ قارىسام، ئىززەتنىسا ئىشىك ئالدىدا ئويناپ ئولتۇرۇپتىكەن. ئويناڭ دەپ بەرگەن ئىدىم. ئۇقۇشماي سىزگە ئەكىرىپ بەرگەن چېغى. خاتا چۈشىنىپ قاپسىز. خاپا بولماڭ، ھە؟ بۇ گېپىم بىلەن زەينەپنىڭ چىرايى تاتىرىپ كەتتى. ئۇ بايىقىدىنمۇ بەك تىترەپ، مۇشتىنى چىڭ تۈگدى. كاللىڭىزنىڭ سۈيى بارمۇ سىزنىڭ؟ خەتنى يېزىپسىز، ئۇكامدىن كىرگۈزۈپسىز. ئەمدى سىزگە يازمىغان دەيسىزغۇ؟ ماڭا كىرگۈزمىسىڭىز، ئىززەتنىسا بىكاردىنلا ماڭا بېرەمدۇ؟ ئۇنى مەن نەدىن بىلەي؟ دېدىم مەن قېتىمغا ئالماي. ئاچىڭىزغا بېرىڭ دەپ مەن دېمىدىم ئىشنى قىلىپ. ئويناڭ دەپ بەرسەم سىزگە ئەكىرىپ بېرىپتۇ شۇ. بۇنى مەندىن كۆرسىڭىز قانداق بولىدۇ؟ قىزىقكىن ھە؟ توۋا. بىرەرسىنىڭ كۆرۈپ قېلىشىدىن ئەنسىرەپ، ئۇنىڭ يېنىدىن تېزراق كېتىشكە ئالدىراپ قالدىم. ئادەم دېگەن نەدىكى بىر ئىشلارغا يولۇقىدىكەن دېسە. بۇ قانداق بولغىنى؟ ئىززەتنىسا ماڭا. ئۇنىڭ گەپلىرىنى ئاڭلاپ تۇرسام، ھەم چۈشەنچە بەرسەم بولمايدىغاندەك تۇراتتى. كۈلگۈم كېلىپ، ئۆزۈمنى مىڭ تەسلىكتە تۇتۇپ تۇراتتىم. زەينەپنىڭ ئەلەملىك ئۈمچەيگەن چىرايىغا قارىغانسېرى كۈلگۈم كەپ كەتتى. شۇ تاپتىكى ھالىتى ھەم بايىقى ئىپادىسىدىنلا ئۇنىڭمۇ ماڭا كۆڭلى بارلىقىنى بىلىپ قالدىم. بۇ ئىش ماڭا بەكلا قىزىق تۇيۇلۇپ كەتتى. ئۇنىڭ ئالدىدا كۈلۈپ سالماسلىق ئۈچۈن كېتىشكە تەمشەلدىم. ھەي، توختاڭ، چاقچاق قىلىپ سىزگە يازمىدىم دەۋاتامسىز يا؟ ۋاي خۇدا ھەققى، سىزگە يازمىدىم. نېمە دەپ بەرسەم ئىشىنىدىغاندۇ ما ئەمدى؟ مۇشكەمنىڭ قىز بالىلىرى ئەرگە تەگكۈسى كەلسە، ئۆزىچىلا سۇنۇپ باقامدىغاندۇ؟ خۇدايا، توۋا، ئەجەب بىر. شۇلارنى دەپ بولۇپ، چوڭ-چوڭ چامداپ، ئۇنىڭ يېنىدىن كەتتىم. ئىچىمدە چىداشقا قانچە تىرىشىپ تۇرساممۇ، قەدىمىمنى يۆتكىگەن ھامانلا پىخىلداپ كۈلۈشنى باشلىغان ئىدىم. نەچچە قەدەم ئېلىشىمغا كەينىمدىن ئۇنىڭ پاڭڭىدە يىغلىغان ئاۋازىنى ئاڭلىدىم. شۇنىڭدىن كېيىن نەچچە كۈنگىچە ئۇلارنىڭ ئۆيىنى تىڭشاپ ئايلىنىپ يۈردۈم. نۇرۇنسانىڭ يۈرۈش-تۇرۇشلىرى، ماڭا بولغان مۇئامىلىسىنى كۆزەتتىم. باشقىچە ئۆزگىرىش بولغاندەك قىلمايتتى. دېمەك، زەينەپ بىلەن بولغان ئىشنى ئۇ بىلمىدى دېگەن گەپ. ئەمما زەينەپتە ئەھۋال باشقىچە. ئۇ ماڭا تەتۈر قاراپ، ئۇدۇل كېلىپ قالسىمۇ سالام قىلماي، يەر بېقىپ ئۆتۈپ كېتەتتى. قارىغاندا مەندىن بەكلا كۆڭلى ئاغرىغان بولسا كېرەك. ھەممىدىن قىزىقى، شۇ كۈندىن باشلاپ ئىززەتنىسا مېنى كۆرسە، ئالۋاستىنى كۆرگەندەك قورقۇپ قاچىدىغان، گەپ قىلساممۇ تامدەك تاتىرىپ، كۆزۈمگە تامنىڭ تۆشۈكىدەك تىكىلىپ قاراپلا تۇرىدىغان بولۇپ قالدى. بۇرۇنقىدەك «ئاكو» دەپ ئەركىلەپ قويىدىغان، يەيدىغان بىر نەرسىلەرنى بەرسەم خۇشاللىق بىلەن ئالىدىغان، چۇرقىراپ سۆزلەپ، ۋىلىقلاپ كۈلىدىغان ئىشلىرىمۇ يوق بولغان ئىدى. قارىغاندا زەينەپ ئىززەتنىسانىڭ خەتنى خاتا بەرگەن ئىشىنى دەپ، سىڭلىسىنى تازا دىكتاتورغا تارتقاندەك قىلاتتى. ئىشقىلىپ ئويلىسىمۇ كۈلكە قىستىغۇدەك قىزىق ئىشلار-دە. ئارىدىن ھەپتە ئۆتۈپ، نۇرۇنسادىن ئېشىپ قالغان ئاشۇ خەتنى ئېتىزغا ئوت ئالغىلى ماڭغان يەردە ئالدىن توسۇپ نۇرۇنساغا ئۆز قولۇم بىلەن بەردىم ۋە كۆزىنىڭ ئىچىگە قاراپ كۆزۈمنى قىسىپ كۈلۈپ قويغاندىن كېيىن كېتىپ قالدىم. خەتنىڭ مەزمۇنى بىر، بېكىتكەن ئورۇن ئوخشاش. ئەمدى نۇرۇنسا جاۋاب بېرىۋەتسىلا ئىش پۈتەتتى. ئۇنىڭ ماڭا نېمە دەيدىغانلىقىنى پەرەز قىلىپ، ئالدىنقى قېتىمقىدىكىدەك ناھايىتى ئۇزۇن بىر كېچىنى تەستە تاڭ ئاتقۇزدۇم. ئەتىسى ئالدىنقى قېتىم زەينەپ چىققان جەيدە تۈۋىگە چىقسام، ئىش باشقا. كۆرۈڭ ماۋۇ ئىشنى. ئاچچىقتىن يېرىلغۇدەك بولۇپ، سامان يېگەن كالىدەك پۇشۇلدىغان ھالدا زەينەپ تۇراتتى. ئۇلارنى بۇ ھالدا كۆرۈپ، مېڭەمدىن تۈتۈن چىقىپ كەتتى. بىراق كەلگەن ئىكەنمەن، بېرىپ سالام بېرىشىم كېرەك. غىپلا تىكىۋېتىش مۇمكىن ئەمەس-تە. ئەمما نېمىمۇ دەرمەن؟ ئەسسالامۇئەلەيكۇم، قىزلار، دېدىم ئامال بار ئۆزۈمنى تەمكىن تۇتۇشقا تىرىشىپ. بۇ يەردە تۇرۇپ قاپسىلەرغۇ. بىسمىللىسىدە دېگەن گېپىمنىڭ قاملاشماي قالغانلىقىنى، شۇ گەپ ئېغىزىمدىن چىقىپ بولغاندىن كېيىن ئاندىن ھېس قىلدىم. بىراق ئۇنى دەپ بولغان ئىدىم. يۈزىنىڭ قېلىنلىقىنى! دېدى زەينەپ چىشلىرىنى غۇچۇرلىتىپ تۇرۇپ، كۆزۈمگە مىختەك قادىلىپ. ئۇ مېنى ھەرگىزمۇ گەپتە كەتكۈزۈپ قويغان ھالەتتە بوش قويۇپ بەرمەيتتى. مۇشۇ يەردە كۆرۈشىلى دەپ خەت يېزىپتىكەنلا. شۇڭا چىقىپ قالدۇق. باشقىراق يەردە تۇرساق بولامتىكىن ئەمىسە؟ بولدى قىلە. نۇرنىسا زەئىپ بىر ئاۋازدا ئىڭرىغاندەك سۆزلىدى. ھەممىنى چۈشەندىم. ئاچا-سىڭىل ئىككىسى مۇشۇ ئىشنى دەپ ئۇرۇشۇپ قالغانلىقى ئېنىق ئىدى. ئەمدى قانداق قىلىش كېرەك؟ ھەي، سىز زادى قانداق نېمە؟ ھېلى ماڭا، ھېلى سىڭلىم خەت يېزىپ نېمە قىلماقچى زادى؟ مەن شۇ، تىلىم كالۋالىشىپ، پۇت-قوللىرىم تىترەشكە باشلىدى. دۇنيادا مۇنداقمۇ سەتچىلىك بولىدىكەنغۇ تېخى. قانچە ئەسلىسەممۇ، بۇنىڭدىن قىيىن بىرەر كۈننى بېشىمدىن ئۆتكۈزۈپ باققىنىمنى بىلمەيمەن. چۈشەندۈرۈۋەر ياسىن، بۇ زادى قانداق ئىش؟ نۇرنىسا شۇنداق دەپ بۇلدۇقلاپ يىغلاپ كەتتى. ئۇنىڭ بۇ ھالىغا قاراپ يەنە جىم تۇرسام ياخشى بولمايدىغانلىقىنى چۈشىنىپ يەتتىم. بۇ مۇنداق گەپ، دەپ سۆز باشلىدىم مەن زەينەپكە قاراپ. ئەسلىدە نۇرنىساغا كۆڭلۈم بارتى دەڭە. ئۇنىڭغا سالام خەت يېزىپ، ئىززەتنىسادىن كىرگۈزۈپ بەرگەنتىم. لېكىن ئىززەتنىسا خەتنى سىزگە بېرىپتۇ. سىز بۇنى بىلمەي مېنى خاتا چۈشىنىپ قاپسىز. كەچۈرۈڭ ھە زەينەپخان. مېنىڭ سىڭلىڭىزغا ئۆيلەنگۈم بار. كۆڭلۈم چۈشكىنى سىز ئەمەس. شۇ گەپنى دەپ بولغۇچە بېشىمدا نەچچە تۈگمەن پىرقىرىدى. قىينالساممۇ، ھەر ھالدا ئېنىق چۈشەنچە بەردىم. گەپلىرىمنى ئاڭلاپ، زەينەپ سىڭلىسىغا يەۋەتكۈدەك سەت ئالايدى ۋە ماڭا ئوبدان بىر قارىۋېتىپ، تۈفى! يەرگە شالاققىدە بىرنى تۈكۈرگەندىن كېيىن كەينىگە بۇرۇلۇپلا كېتىپ قالدى. ئۇف! ھەر نېمە دېگەن بىلەن بۇ ئوڭايسىزلىقتىنمۇ ئۆتتۈم. زەينەپ كەتتى. نۇرنىسا تېخىچىلا خىتىلداپ يىغلاپ، ئاچىسىنىڭ كەينىدىن قاراپ تۇراتتى. ئۇرۇشۇپ قالدىڭلارمۇ؟ سورىدىم نۇرنىسادىن. ھەممىنى قىلغان سىز. بىزنىڭ ئۆينىڭ ئەتراپى ئوغرىدەك تىمسىقلاپ يۈرۈپ، نېمە بار ئىدى سىزگە؟ ئاچام سىزنى كۆرۈپ قېلىپ كۆزىتىپ يۈرۈپتىكەن. ماڭا خەت بەرگىنىڭىزنى كۆرۈپتۇ. شۇنىڭ بىلەن ئارقامدىن قوغلاپ بېرىپتۇ. قولۇمنى مورىلاپ تۇرۇپ، خەتنى تارتىۋالدى. ئۆتكەندە ئوتتۇراڭلاردا بولغان ئىشنى دەپ بەردى. رەجەپنى بىر دىققەت قىلسىڭىز بولمامدۇ؟ توۋا، ما قىزىقچىلىقنى. زەينەپنىڭ راستتىنلا ئىچى كۆيۈپ كېتىشىنى مەن نەدىن بىلەي؟ ئەمدى قانداق بولا؟ نېمىسى قانداق بولىدۇ؟ ئاچام بۇ ئىشنى ئانامغا دەپ قويدى. ئەمدى ئىش ئوخشىدى. مەن تۈگىدىم. نۇرنىسا شۇنداق دەپ يەنە يىغلاشقا باشلىدى. ئىش بۇ يەرگە يەتكەندە ئەمدى يېنىۋېلىشقا بولمايتتى. زەينەپ بۇنچىلىك ئاچچىقلانغانىكەن، بۇ ئىش تېرىلىپ كەتمەي قالمايدۇ. ئىشلار بەرىبىر شۇنداق بولىدىغان بولغاندىكىن، ئاخىرىغىچە چىڭ تۇرۇپ، چوقۇم نىشانغا يېتىش كېرەك. مەيلى ئىشلار قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، نۇرنىسانى ئالغىنىم ئالغان. نۇرنىسا، بىز قانداق قىلىمىز؟ ماڭا تېگىشكە ماقۇل بولارسىزمۇ؟ قېلىنلىقىمنى يەنە بىر قېتىم ئىشقا سالدىم. ۋاي توۋا بۇنى! قاسساپ ياغ قايغۇسىدا، ئۆچكە جان قايغۇسى دەپ، مەن ئۆيدە بولىدىغان جېدەلدىن قورقۇپ تۇرسام، خىيالىڭىز يوق گەپلەرنى قىلىسىزغۇ. خاتىرجەم بولۇڭ، دېدىم مەن ئۇنىڭ كۆزىگە تىكىلىپ. سىزلا ماقۇل دېسىڭىز، مەن ئۆيۈڭلارغا ئەلچى كىرگۈزىمەن. ئۇ چاغدا ھېچكىم ھېچنېمە دېيەلمەيدۇ. قورقۇشىڭىزنىڭمۇ ھاجىتى يوق. ھە. نۇرنىسا كۆزلىرى ياش يۇقا ھالەتتە تاتلىققىنە كۈلدى. شۇنداقمۇ بولامۇ؟ مانا تاماشا. ئەتىسىدىن باشلاپ نۇرنىسا كۆزۈمدىن ئۇچۇپ كەتتى. زەينەپ بولسا بوينىنى غازدەك سوزۇپ، يىراقتىن كېلىشىم بىلەنلا غىڭشىپ ناخشا توۋلاپ قويىدىغان ياكى قانداقكەنمەن دېگەندەك قاشلىرىنى يىمىرىپ قاراپ تۇرۇۋالىدىغان بولۇپ قالدى. ئۇ ئاز كەلگەندەك ھازىرقى قېيىنئانام، يەنى نۇرنىسا، زەينەپلەرنىڭ ئانىسى ئىمانىخان ئاچام مېنى كۆرسىلا يەۋەتكۈدەك قاراپ ئالايدىغان بولۇۋالدى. دەل بىر ھەپتە شۇنداق ئۆتتى. بۇ بىر ھەپتىنىڭ ئۆتمىكى ماڭا شۇنچىلىك تەس تۇيۇلدىكى، بىر يىلمۇ بۇنچىۋالا تەس ئۆتمەس دەپ ئويلاپ كەتتىم. ھەپتىدىن كېيىنكى بىر كۈنى نۇرنىسا چىرايى سولغۇن بىر ھالەتتە ئېتىزغا كېتىۋاتقاندا ئۇچراپ قالدى. ئەتراپقا بىر قارىۋېتىپ، ئادەم يوقلۇقىغا كۆزۈم يەتكەندىن كېيىن ئۇنىڭ ئالدىدىن توسۇدۇم. ئەمما ئۇ مەندىن ئۆزىنى قاچۇرۇپ، مېڭىشقا ئالدىردى. ئۇنى قىيىن ئەھۋالدا قويماسلىق ئۈچۈن كېتىشىگە يول قويدۇم ھەمدە كەينىگە چۈشۈپ، ئېتىزغىچە باردىم. بېزەڭلىك قىلىپ، تولا گەپ سوراپ، كۆزىگە كىرىۋېلىش ئارقىلىق شۇلارنى بىلدىمكى، زەينەپ ئارىدا بولۇپ ئۆتكەن ئىشلارنى ئانىسىغا دەپتۇ ھەمدە سىڭلىسىنى بولۇشىغا چېقىشتۇرۇپ، مەن بىلەن ئىش-پەش تارتىشىپ يۈرگەن قاتارغا چىقىرىپ بوپتۇ. بۇ گەپنى ئاڭلىغان جانابىي قېيىنئانام ئىمانخا ئاچام نۇرنىسانى بىر ھازاغىچە تىللاپ، ھەپتىگىچە ئۆيگە سولاپ قويۇپ، يەيدىغان ئىچىدىغىنىنى ئەكىرىپ بېرىپ بېقىپتۇ. ئۆيدىكى ئىشقا يارايدىغان بىرەرسى بىكارلىق يەپ ئىچىپ ياتقىنى بىلەن ئېتىز ۋە ئۆي ئىشىغا يېتىشىپ بولالمىغان قېيىنئانام ئاخىرى نۇرنىسانى يەنە بىر پەدە دۈشكەنلىگەندىن كېيىن سولاپ قويغان ئۆيدىن چىقىرىپتۇ. ھەمدە بۇنىڭدىن كېيىن مەن بىلەن ئالاقە قىلماسلىق، ئۇدۇل كېلىپ قالسىمۇ سالاملاشماسلىق، ئۇچرىشىپ قېلىپ گەپ قىلغۇدەك بولسام يۈزۈمگە تۈكۈرۈپ ھەيدىۋېتىش توغرۇلۇق سۆزلەپ قۇلىقىغا قۇيۇۋېتىپتۇ. نۇرنىسا سىرتقا چىققۇدەك بولسىلا، ھەر ۋاقىت ئۇنىڭ كەينىدە بىرەر كۆز بولۇشى مۇمكىن ئىكەن. ئەگەر مەن بىلەن كۆرۈشكىنىنى بىرەرسى كۆرۈپ قالغۇدەكلا بولسا، ئانىسىدىن دەشنام يېيىشىدىن قورقىدىكەن. شۇڭا بايا ماڭا قارىماي ئۆتۈپ كەتكەنمىش. بۇ گەپلەرنى ئاڭلاپ بەكلا ھەيران قالدىم. ئالدىمدا تولىمۇ قىيىن بىر داۋان بارلىقىنى ھېس قىلدىم. نۇرنىسامۇ شۇلارنى دەۋېتىپ يامغۇردەك تۆكۈلۈپلا كەتتى. ئۇنىڭ ماڭا قىيالماسلىق بىلەن باققان ئۇياتچان كۆزلىرى ئۇنىڭمۇ ماڭا كۆڭلى بارلىقىنى سۆزلەپ تۇراتتى. مەن ئۇنىڭغا تەسەللى بەردىم ھەمدە قانداقلا قىلسام قىلىپ ئۇنىڭ بىلەن توي قىلىدىغانلىقىمنى، تاغنى تالقان، چۆلنى بوستان قىلىدىغان شەرتلىرى بولسىمۇ، ئىمانخا ئاچام ۋە مىجىت ئاخۇن ئاكاملارنىڭ رازىلىقىنى ئېلىپ، يۇرتقا كاتتا ئاش تارتىپ توي قىلىدىغانلىقىمىزنى دېدىم. گەرچە بۇلار پەقەت ئارزۇ بولۇپ، ئىشقا ئېشىش ئاشماسلىقى ھازىرچە قاراڭغۇ بولسىمۇ، نۇرنىسا گەپلىرىمنى ئاڭلاپ تېخىمۇ جانلىنىپ كەتتى. مەن ئەھدىمىزدە چىڭ تۇرۇش، ئانىسىنىڭ ئانچىكى قورقۇتقانلىقلىرى بىلەن ئىرادىسىدىن تەۋرىنىپ قالماسلىق، كەلگۈسىدىكى بەختلىك ئائىلىمىز ئۈچۈن مەن بىلەن بىللە ئازراق جاپاغا بەرداشلىق بېرىش كېرەكلىكى، تويىمىزنى قىلىۋالساقلا ھەممە ئىشنىڭ ياخشى بولۇپ كېتىدىغانلىقىنى ئېيتىپ، ئۇنى تەسىرلەندۈرۈپ، بايىقىدىنمۇ بەكرەك يىغلىتىۋەتتىم. ئۇنىڭ ماقۇل جاۋابىنى ئاغزىدىن ئېلىۋالغاندىن كېيىن كۆڭلۈم سەل بولسىمۇ تىندى. شۇنچىلىك بولسىمۇ كۆرۈشكۈدەك پۇرسەت چىققىنىغا خۇش بولدۇم. ئۇنىڭ ئىشلىرىنى قىلىشىپ بېرىپ، بىردەمدىلا تۈگىتىۋەتتىم ھەمدە ئۆيگە يولغا سېلىپ قويۇپ، ئۆيگە بېرىپلا ئاتا-ئانامغا ئەھۋالنى ئېيتىپ، نۇرنىساغا ئەلچى كىرگۈزۈشنى كۆڭلۈمگە پۈكۈپ يۈرۈپ كەتتىم. ئاتا-ئانام نۇرنىسا ھەققىدىكى گەپلىرىمنى كۆزلىرىنى چىمچىقلىتىپ ئولتۇرۇپ ئاڭلىدى. ئاڭلىغاندىمۇ ھەر بىر گېپىمنى يادىلاپ ئېيتىپ بېرەلىگۈدەك بىر ھالەتتە زەڭ سېلىپ ئاڭلىدى. دادام بىر ھازا ئولتۇرۇپ كەتكەندىن كېيىن تۇيۇقسىز يوتىلىرىغا شاپىلاقلاپ كۈلۈپ كەتتى ۋە، يارايسەن بالام، داداڭنى تارتىسەن. ياش يىگىتىم، ياش چاغلىرىمدا مىجىت ئاخۇن بىلەن ئاناڭنى تالىشىپ قېلىۋىدۇق. ئەمدى سەن مىجىت ئاخۇننىڭ قىزىنى كۆندۈرۈۋالغان بولساڭ، بۇمۇ بولغىنە. بىر ئېغىز گەپ، ئاغزىڭدىن چىققىنى ئېلىپ بېرىمەن، ئوغلۇم.